আসসালামু আলাইকুম ওরহমাতুল্লা ওবরকাত আমার দিনদরদি ভাই সকল আমি আপনাদের নিকটে একটি ইসলামিক ভিডিও নিয়ে উপস্থিত হয়েছি সেই ভিডিওটি হচ্ছে ফলের কলে দেখলে পরার দোয়া এই দোয়াটি আমি আপনাদের নিকটে পরিবেশন করব আপনারা মনোযোগ সহকারে শ্রবণ করবেন এবং মুখস্থ করার চেষ্টা করবেন بسم الله الرحمن الرحيم اللهم بارك لنا في ثمرنا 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 وبارك لنا في مدينتنا وبارك لنا في مدينتنا وَبَارِكْ لَنَا فِي مَدِينَتِنَا وَبَارِكْ لَنَا فِي مَدِينَتِنَا وَبَارِكْ لَنَا فِي صَاعِنَا وَبَارِكْ لَنَا فِي صَاعِنَا وبارك لنا في صاعنا وبارك لنا في صاعنا وبارك لنا في مدنا وبارك لنا في مدنا وبارك لنا في مدنا اللهم بارك لنا في ثمرنا وبارك لنا في مدينتنا وبارك لنا في صاعنا وبارك لنا في مدنا. اللهم بارك لنا في ثمرنا، وبارك لنا في مدينتنا، وبارك لنا في صاعنا، وبارك لنا في مدنا اللهم بارك لنا في ثمرنا وبارك لنا في مدينتنا وبارك لنا في صاعنا وبارك لنا في مدنا